بزرگ جواری ایگو بیا ایران لباسی که درش خدا یا پناه بر تو تو بس دایتون ایتابه نبوده چه فیفه سخت زنی ریجی نمیزنم برسون چیزا نجا هفتم وادا شو خواستم برنه کو بابران باشو تون چه سیگیری اون شب تو شو زنگ زاد بریم تیمی نخواه وادا اره یک زیج سوی بیانده ای دای داری دپم برام بود اما برای بازار وردی چکنی تشو بیت تشو وردی یه صبحونه درست کنیم بخریم اما پشیل اینجا کنم صدار بی؟ ها مزه اینش سلام نه اشتباه چیز بگو اکنتشی نه حالا واز میکنم بهتر Super white. This. Yeni ne bağ çekin ateşu. خواستم برنه کو بابران باشو تون چرا نمیدی دارم و تش Mais après, t'as un tâton en tête aussi. قربون آرش برمو اما همزنه بزن نبودن با سورو که شهرش تناسه ای پوتیاسه اوزه که بازه اینی که سه نی دیگه باز نزدی چشم باید الان باید چند کنم پوته چی بفهم چند کنی داخلش باید آسایی پوتی نه لیکن اگر این دیگه بابا علف سنوسي شو أنا
Oldu. Test. Test. Hala ayaklayacağız. Bunu yapsın. Araya sayıyor. İkinetten gelebiliyor. Och jag säger på lunch. Eller annars är Ron säger och så är jag säger lunch. Och det är nästan underifrån i session. Nasıl merce istersin? Ne ya? Neyse okuduk ya neyse okuduk. Dobre? Wiecie, tam zawsze będzie zakup. Teşekkürler. Araçtan çandırmayayım.
yine bir. Oradan araşı bas. Bas ne var? Kardeşlerince. Yapmaz daha hep her bu biter. Harap kaviz.
شبت بخیر. این نخ نیستی؟ الان زاف 5 کیلومتر بنیستی؟ حالا بود بزن. آه. İşte mo. Haydan kaçtı nazira. حتمی بو ایدار همش سایه خالی بو در کوه. کامل سایه بتی؟ کاملا این حیات سایه خالیه. اسمي خالص الأصل المشهورة خذ الأرض. بالنسبة لنا هاي بالنسبة. یخزی آره چی نیستی؟ ماشاءالله یا عباس نیستی آرشی نیستی. نشی دوست؟ عباس تو سلامتی دست راست دوست؟ ماشاءالله. هر چی خواست درست کنی تو؟ شلویری. شیلته؟ شلویری. ویریت؟ اسم قدیمه. الان این ارز شدی کنی با و نمیش. جا چه برکنه از شو تالا این شو کنی الان شو کنی؟ اوس ایبو شومن روغن سنگالی کنی ببخو. شیلویری؟ شلوی. ری. خو شیلویری. منه. Ama alaşağı gitse? Diego. Sevgili, ben meson. Ya seçer bu avaz goftu. Hayatım. خود صبي. بك أب خاصة دو فاهمة seçer bu şey. Ne hangi seçer bu şey günahı? Dönesi? Aa, ya seçer bu şey çiğ ne günahı da. İyi ki mesela te yedi o soruyu bu. Ali diye sektiyorum kaçtım. Ne ma? Nana. İmler. ها بودا بالای پردیم ته بوزن ها بعدشو چی کار دار چای رفتم تشو. بزرگ میخوام بزایم. دو آوردن شو. ایران دویدی زایه. چطور ری باشو؟ ها؟ ها آنچه ری باشو؟ ها ماشاءالله. مشکل منیسم ماشاءالله. اگر اوسه چون بخیم بخیم کلاس نبیره یه رفت آی شای اومد دایی. نه من خبره بگی. خواستم بگه برم دمو دومن یه داری دبتنیمش یه چاجی خب بیا بتاین صابونه بخیر بسو بریم بیو. قبل ما یا دستو بخیر دای گوشو نیست نه خب بیو بتاین باش. بازار رای تابه نزی. اینجا نه الان اما نه چیزی زنه. بگی الو. نه چی کنی باش شو چرا خدا داشت شایو. وای اما خواستم هویل کنم گفت تا بخوام هویل کنم بپزم. این بچه گفتنش نیست که ایشی دویری راست کنم. اما بازاری دن راز دیر گم یه داری از این بتنیمش نوست یه چاجی بس یه چاجی هذا طريق لو من اشطاب خير غير باش تاني وشي تو نشتادی؟ ها
Deli nereden? Ne هي aziyet mikinin? O çayı geçiyor. قربون إذا تسيالي برا Osman'a geç havanın üstünü çağırdım. Ama o bişlerdi ya. Ne vay bacımın düş yaptı şuradan zalıyorum yemine. Hadi قبل دهیم بیارم فایل. Ne diyor? İkisi tam. Yani kahveni barış. Nasıl? Ne o da o kızıyor. Ya o orada nerede? Osman koyun? Evet. Ama aynı vakit aynı istemiyor. نه خیلی بایم تو اردش خو چه اردش؟ دائمی آه. سلام توابی دائم ایخم خبله دای باید سنگار کنی؟ روغن پسونه؟ ها ها من بیا بکنیش. اما بیام پای پیدا قشنگ ندیده ده این های هستی صندلی مو بردی ناشتا بزی بخردی ای دای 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 Ne sus yapıyor? Ne olsa en çıktı. Senin izanen Rusya senin şerruğunu bunun şu. Sengali kenen sengali servi nazeni. Ben sıcak uçuk vereceğim. Yine gün ders menu. Orada o. Şu orada şu çardan ruh. Ruhunu pes. Ay xadırdı. Şükürme. وظل كل من هي إذني دوما بخيرين بدبخت دای دست در نکنه دای خیال چله ویریه جلو دای تشپن کن درد دای نه دای دای کنی کنی تو کپ از دمستون
خش باش نداره سرما خش باش نداره ای دای زمستون گار داره. از زمستون گار داره زمستون هرچی خواهی کتی زومه لباسی که نمیش خدا یا پناه بر تو خب بس. چطور؟ درم ده بذاری کجاش تنمان ده بگیم جد می‌بردم باش و پر. اصلا وقتی تو برای جای بگیرم. از چشتتشون سا شده بود ها روغن گوسفنده. روغن بومی نه بومی. بازل کجاش ها. بگیم. به به ده گوشش نمک. دوای سرده غیر باشته یه استاری در گوشه بنبر دشده تینه همش داغنه کوچه نره دوای سرده ها اون دم دست رو تایی. اسم ایراد سنگات ها. زور بوشه میدوست حتی خواهم ایتونه بر روشو چردی یه کمی اصل قوتش. نه همون چی ایتونه بر روشو چردی حواسه به دوربین بو من اصلا هیچ خبره. این خراب بو یا خوب بو مثلا بیننده دیگه فیلم الان امروز چی شد خواب بود. بیشتر میشه پر روغن بوده بیشتر سنجش تفهم بوشون هذا وش این هم بوشترش فقط جنگل جو که نیستم این سنگ ویتامین داره. همین بعضی آرد جندم بگه خب طبیعی. سنجش خوبی کنگی خناب. اویش بعدم دور زاینه نه هذا نخوره نه لازم. پیاز دیگه پشتی بیا بزن میخوایی نه بس يلا بس زیاد خواهی تا بزن نه بس زیاده باشه بعد زوری زن جرما جرما آره شو دارم تو سر خواب نمیداد دیگه
خیلی روغن پرسیم روغن بومیه سی خوش وای خود سری من نسی چی دارده تا برسونی نیست که اون موقع که باید سری من نسی بعدا نمیتونی آیشه بیایی دای زومه خلاص تلی پنه سرت رو بکشم روز غالت چه خوشک سرده سندی ما خیلی نگاه کنم من تنگال نکنم یعنی باش خواب خیلی نکنم چه هم بنستی مبارد زجاج ما بنستی سیسه مالی هو نه مالی رفت میگه این دکو اینا چه خردی؟ اندام تاستن حسو داره ده بازم بگه امه برم شو؟ باش بخده دایتون ایتما بینه بوی چه سیسه؟ دای خواهیم ای داره بته نو برسیم تا این که تیتی گله بخواد تیتی گله تا بخورم خیلی نورسیم اینو بته نو بس یه چلی اینه کدر اومد دایم گاری خواهی بی باد بسه چه؟ دوشه حرف دیدم بعد دمیش نمازی؟ خب آتونام بادشون باد بسه دون دبا دون که تیتی گله بخورم که شو منمود سایلیت تا بیار بخیرش که شو منمود سایلیت یا سر برقش رو کسی سر بردگه او من که متسایلیت ایشو اما آره با بالا آرش اگه ننوشته این خواب نیست نه این فاست یا تیلر مدل کنم مردمه تو یه یه نکنه دیگه منش نه دیگه یا همون تیلر سامان نوردم ده نه بچویده بچویده بشو دستش نگاستشونه نه پس سه نزنمونو تایزه هم بیایی داشت نه ایزانه نیزن اما چه گفتی یه نیرایی چند جاتون نه دوست بسید دو سالی دیگه دیگه داریم باید خالیه دارم نبودیم بیشتر بزرگه این صدا بر خاصی داریم این خواهی نرده biraz boyutu. دراز بوی سی خوبه Sisi. سیت فروختن Nerede bu? Dolar insan doğru yaktı.
آه. منطقه بنبه زلده مردم رو باید Nerede? Dairler nasıl? Tamam burası. Kaçırayım. نه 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 Ne izin? نه خدا نیری شر به نام İyi olmadı her türlü. تسفتی میخوام Ana ama abla da niri. ویدا Da tamam abla verdi. خم ترام صدارت Da izin nirici. دور پس میدن مجه Da zor خود بتاخم برا. Ama hoşa bu mudur? Da zor خود izin nirici. نه میزنم پس چیزا مجه اصلا مجه هم میرو Da zor خود izin nirici. من نیزن مجه پس می Siz da گیده داره دیگشت میشه به نیسه مر بترسیم بیل ده بدون Ama ben seni belirledim ki. Ya dövün ablamı. Belirledim seni. Parçayla abas. Nerede kalkın diyorum. Abası ki takım bir an böyle. داده زود نبی Ha? نبی Ama şu ne keşkille bir ara? بیاره شام Ama مش ne keşkil tu asal riyad ada bajara. قربونش برم. هاي خاله اینی بود آم ازیتی کنه. نه خواست سوی نش بعد سکر. این خوبی دیدی Ne bia? قربونش برم ایتایی. لواش بسونش. خواست سوی نش میره ایتایی. Kostet su biri. Kostet su biri. Tam heyvarsın. Ama şey böyle say gazırı. اوه خیلی بپوی. یکی بلیش اندازه گاهی. ها بگیش داشتی چاچ آه Sık بچه. protein. یه فقط دو چه خواب بفروشه. آه بچه ماشالله ماشالله. زنده هم خوش لا زو خود حواس دا خود بو. زلیان یکی دیمه خوش کنستش والا. Ola tutmaya başlasın. Ne mesela tam yok böyle. نه اما زن خود مرا بالا. Sesi. مرا در زن. Bak o kadar gül gibi. Uzak tarlas irasa tarla düşüyor. biliyorsun sen. Sen de belli İvan sen yemek varsın. ها هی بچه ها
ماشاءالله مادر. عباس بدي الموزي خيسي مصرون زي مصرش. Öyle yetecek üstümüz bir anda ilk oraya iner. ها Şimdi اما بيوزي خو انا فرق قصتي زني بيوزي. عباس زني الرجال اون بسلو درك واه. وما صدق ضاي إلا بمو زي تدربهم. بوش بياضي تاخون إيري بيشه داسش. ها. درس دابيا أبا صرت بابا أبا صو يزني الرجال Abbas. Şu ad gibi öyle. Ne var ne var? ها Ne o da? خو أما الريبة لا سكين دار ذا كيف زلابي؟ ما فابرقو زي مسطنة زي خو أما دولبي تبيجي تام بدي أرسنا نبجي تام بدي أرسنا اما خشوصی چای؟ نه خاک چای درست دایی خال ابی موزنده با مامان بالای درخت داره بدین تیسینه Selam. Selameti. قربانت حالت زایی بزرگواری قربانت بیا ایران ترا خدا بیا ایران هم دیگه رو ببینی ایگو بیا ایران انشالله انشالله اگه تابستان انشالله انشالله اومدی میتونی برای بالا درخت مثل مامان نه فریبا نگاه کن مامان گفتی مامان چیه؟ گدای که مامان دختر 18 ساله با اون زیده متاچه بودن اون زیده زانم من طوری درخت نمید آره نگاه کن دختر 18 ساله زانم محمود سال سلامت بوی قربونه ممنون دخترها هم اصال سلامت بوی قربونه دختران رفتن خوابگاه مدرسه همچنین ما خوشحالی بوم عزیزم بسیار دیگه گرفت بیا با مامان بریم بلود سینی خدا خدا خدا
انشالله باشه تابستان چند ماه دیگه 9 ماه 8 روزی سرما قریبا سرما کجا میری؟ پیش شما خیلی بیشتر سر داره؟ نه؟ چی بگم؟ اینجا بارون نمیزنه اصلا تماسی خشکسالی شده دیگه الان مامان قربونه مامان به خاطر قراری کار نه مامان اومد پایین میخواد باید صحبت کنه آره دیگه میخواد 18 ساله مامان مامان داره میخنده قریبا دستی مامان در کرد بالا مامان دست هر جاش درد کنه بازم میره بالا درخت آره. نگاه کن من نمیتونم برم بالا درخت نذاش من برم سلام سلام سلامتی خوبی؟ سلام قربانت سلامت باشی خوب شما خوبی؟ سلامت باشی قربانت بزرگواری خدا نگهدار خدا خدا قوت کرد دختری 18 ساله بودن دست در نکنه قربانت عزیزی بیا حتما بیا ایران من مثل دختری می خدا خواهم میرم یا خدا انشالله انشالله دیگه تابستونی انشالله به یاری خدا شملا میریم انشالله خدا انشالله خواهم نصیب میریم انشالله به یاری خدا این باشه میبینی رفتیم ایره هوای آزاده اوره هوای آلوده در شهر هوا آلوده ایره هوای آزاده خدا را نگاه کنه مومو طوری درخت نرو ها ما در عادت کردیم از همون بسایی که می رفتیم عادت کردیم نبرو دیگه طوری درخت نبرو چش هر چی تگیری تو برای ما عزیزی قربانت دست در نکنی خیلی ممنون متشکر قربانت تم عزیزی برای ما عزیزی حرف تا دون نکنم چشم هر چی تگیری حرف تا دون نکنم وقتی شما را در فیلم میبینم خوشحال میشم قربانت دست در نکنه با خدا من وقتی تو سوالی کنی ای بینیمت هم خوشحالی بوم بعضیشون ترجمه کنه از نترسیش ها هیچ چیزیش می‌دردم تابستان خدا راضی باشه میریم توی محمود میکنیم انشالله قربانت محمود نوچرت خدمتگزارت خیلی عروسی محمود ممنون انشالله کنیم عزیزی قربونت تویش هم میگذرونیم قربانت خیلی ممنون دست در نکنه قربانت از لطف خدای بزرگیته تویتی برای همه چیز زیق نشه فکر نکن خیر راستی گفت خدا آدمی ده همین طوره ده آدمی همین روز خداوند آفرید باید همین طور بود و همه شکر میکنیم زیقی نکن بسیار سش روز سشم هر چی تگیری هفته دون نکنم خدا نگاه کن ماما قربانت دست در میرم خطیمه با بیاییم اینجا همراه تاجیکستان دیگه اومده همراه هم میاد اینجا دیگه تاجستان بابی اونجا. انشالله اگر تو اومدی با هم میرویم به یاری خدا با هم میرویم فهمیدم بریم وقتی کشور بریم؟ خارج منم بیام قریبه میارم تاجیکستان بریم تاجیکستان در شوش میشه قریبه خواهری من خانی من خیلی من تو هم خواهر قربانت منی خواهری قربونت جونو عزیزم قربونت خیلی ممنون دست در نکنه حالا مادر خدا حافظ
عشقتا نگاه کن. قربان دست در نکنه مضمون، خیلی مضمون. چشم هر چی تو گفتی به خدا حرف دان نکنم، دست درختان نمیرم. برای ما تو عزیزی. قربانت هم برای ما عزیزی. خیلی مضمون. قربون محبتت. لطف دوری. خدا یک تا مادرم یک تاست. قربانه دست در نکنه. خیلی مضمون. بزرگواری. مایل مادر خدا حافظ. به دست خدا. خدا حافظ. به دست خدا. سلامت خیر. خدا حافظ. سلامت دست خیر. خدا نگهدارت سلامتی بود. بود. قربانت. ماشاءالله دا همیشه زنگ زنه اول پرسونه کنه چقدر گیلش بود. دیگه انگار مادر خمه. قرآنی که نوزیش. به خدا چی نخود. عباس ما خیلی بلی ارسینی ای دای. دارم نبیننده از چقدر دوست داره. خدا بیننده دم سلامت بون. شادکان بون. همیشه وقت شاد بون. ما هم زن جون دیمونه هم زن دن خدا بکنی و نزدیک چا بیان یه دونه بوینیم. ایشالله. ما هم نخواستم برم سر درخت. ما خواستم بنام آخی بنام مثل اون هایی هریم مداران چو برمان رفت معنی نه مثل قدیمی تا نه نیترم مثل قدیمی بگیله و گیله شی جاشت. همیشه ماشاءالله فهم که چه زون نخونی تران سرش. مثل ایشا تا نیترستین ایشا زای تا رمضان از ما مردل که نیترسته. دیگه ما تنبلیم. اسمها مدای نخواستم برم غیر رام ایرو. مثل قدیمی ترام برم نیترم برم بازی هم بگیستی چاچ خوبی. ماشاءالله عباس سن بلی ارسین. بابا دوم در داده دوم ترام برای دوم تو برای دوم درس. عباس دوبی تا بیتام ورسون در نه خیلی خسته بود. خدا مرسون سی بود. میرسون سی عباس. من باید مرسینم. خب باید نمیارسین. باید نت البته. هذا أخي خواستم دای بیننده ترام از قدیمی ای دای ده پیری خش باش نداری گزی پیری گذاشتم از این کنه دیری زوانی که زایی چی یادت و خیره هریم زوانی چی بیداشت چانم میران گله و گله یی جاشتم استنی ترسم خود مزیره ها ای خانم عزیز چه زنگ زی به خاطرش که مره سر درخت درم یعنی ارزانیزه تا حالا مستش ارزانیزه رمس اون لخه باشه ده زنگ زیده به خاطرش دنیا رسد ده الوقت قسمت بی قسمت بی مبرانستری یه درخت خیریتی منش این خانم عزیز هم زنگ بزنه من درام بیای هر روز هم زنگ زنه یه دو روز صورت من دیشت فون انگاری مثلا همش ناراحتی بود خدا دا هیچ که پیری ها نرسه خدا روزی میار و خدا روزی میار وای دای پیری نو ببینویم پیری نو ببینویم ای خدا زمین دیروم نکنه زمین دیروم نکنه تنها بنشینایم تنها بنشینم در خدا پینه بون چه چی بیداشتن خدا دست بدم بگون دای دست نبجه بگون دای ایزوم بدم بادرم نکنه دل میخواد که خدای چه من سر همه ایلا کردی 2 سال ده بوم دای امشالله چه 120 ساله و بود 120 ساله 100 سال خوصه ده ارم پیری و 100 سال ده بگو ماشالله بنت اینه قویه ایقا آدم حسو چه درد دونه نه سال خورده ای دارن قویه حتی 100 سال ده اوسط دست بجری روز نه پاتر زنی سونی خود زنبیلی قویه. سونی بی قضا کور دوری دوار دوری اوسی کو دو پایه دایلوی زینه تیگه پایه دایلوی کور بیاز دنده ایمونه که بردنه نتا اوسی نیگر رو زن به درد بخر برسون رو تا کو زن در نخره زن خود چی برسونی که زن اگر نبو بیا گرچه زن نبود دنیا نبود کودک شیرین دلخواهی نبود زن سری که بی سر انجام نبادا زن زشت بداندام هم نبادا زن سر مریض خردر کن نصیب هیچ مسلمانی نبادا یه زن خوبی خدا خواست بسو نه زن
زن اگر بد بود چه دنیایی نبود. زن اگر بد بود چه دنیایی نبود. کودک شیرین دلخواهی نبود. از زن بی خود تو کو بی رو کرم ها؟ ایگوی اوسو تا 3 سال می دسته چشم ها اوسو تو زنی سیدی هم زینا نیگه بگنه نته ماشاءالله ماشاءالله ابا حسن بگرتید. ها کرم زنگ دردش تو ایه. وای خیالم ایکره ای خدا گل خانم عزیز قرآن سندی خامش هر چی بیننده دارن که زنگ زنی همش طلاین. کلی بیننده علم خوبه. خیلی از زنگ زنن. همون مادر عبدالله هم بی قضاش میرونه. ای اعظم خانم. سودابه. سودابه بی قضا میزی یا خدا. دیگه. لحظه شماری کنی. هم بنشستیم. ایشالله یا. امید خدا. چشورای یه چیه اون یه دو نبودیم. انشالله. هم ایما بریم از چشورای هم او یا چشورمو هم. انشالله. وطن خوبه. این همش ایرانیان دای این همش ایرانیان. هم فکر وطن ایکنن. بی خداوند دلم میل وطن چردی ندونم از وطن چی یاد من چرده. ای دای خداوند غریبی مکن من دل درد جیرونم. آدم غیر وطن خوشنده هر زاود دلگیر داشتیم وطنش. درست. غریبی چی روی صبر کن به تحمل به هر خاری رسی اسمش بینی گل. آدم به غریبی چی بروی علی خاری هم به چاپش ایگی خاری که چته چستم داخل نیست دنی چی ببرم وطن نره چیه بدی اگه باز زوشه بدی اما غریبی نه. ای طوره بلایت جردش دنیا ای طوره ارزش دنیا ای طوره. خدایا ای بینند یک چه هم عزیزن همش چه زن چه زنی ماشاءالله فکر این هم نجهدار شو بون نجهبون شو الهی آمین. به زودی به تیای برسی. انشالله. این همه کشور خمونن کشور ایرانه. همه کشورن. از همه کشور. همه کشور خدا پایدار کشورک بود. الهی آمین. آدم بده آدم خوبه از همه کشور. نه بگو. دایما بوزله بردم بیایی؟ تش اول دای بوی بوزش که دایی تش عباس دردم بگو آرش اماره بود تا برای بالا منم ماشی چیه صبحش تیمدی خب تش بوتش نشون دایی بپره بخیر آره شو لباسته اماره کو که اوله تابلوین بالا و ماشی و ارتی بروین با تعالی بود دای اچره من زنگ زی ایگی بقیلون در دیکنی نونه رو
ایتری بیا ایه ویره بام پس خود بابو انا خود نخواه کنی ولی آخه من گفت من نون نارم دگ ایال نون نار واسم راه ویره کنم پس سیگار هایی کنم سیخون یه قضا برو وسیله با خود با من نجیبیم و تام بدیل بال برون بالا نه ساش بگی بلیری نخواه سیته امی سمیارتی نمیشو یا ماشی ها ریبوشو ماشی باشه پای های نمیشو تاکسی ماشی کار بیای یا باش پیگو بازه بدم بیادر با دوستا به خاطر که یکی مهم بده درسان وید بزای این دوستا بزانه داریم خدا تاکسی گوشونه و جایی تا در رو ماه های نرنی تام بای اچرا کنم تام دا توی دست صرف کنم واسه برم دم ها دیدن تو اگه سه ساسه دیدم تو بکو یکی نیایی موزا لا لا تام باز بردم بوشو بالا دیگه مراد برم بای اچرا همون چی میگی نمیکش سرش؟ شو پاشتم؟ نه نمیبرم نخ اونو میبرم کجا بیشتره؟ تا میدم پشت آره؟ چی نمیبری؟ نه بسه میراست بار نبرش یه بردی بومنشاست اخی بگی بگی که خداوند آدم گفت که هر درختی بی سیل بی نور بی رز بی درختی که بجه چیش خردنیه ایجیرن هر کوچیندش قدیمی این مسئله کشیده اوسو بگی که خدا دارگو خدا پسیت درخت همه درخت میوشه خروچی چردی که مردمش بخرن به این درخت من کاری و بچیه که درخت من نخری و میوه ما و ما زوره نازلی و بیچه ای بنده خدا غیر خوی کاری بکنم که نه من بارد بو یه دونه از این میوه بیوت خیلی ورداریش واسه خدا داد رفته خدا ارسی بینی خیلی که ای بگی من اینه و ای بگی خیلی بویم ای بگی نیاردایی نیست درست دا بلیل نمور آرش امالایی سایکو آه خطاب الان ده بابا برو تیم دیر نه الان ساعت ما با ساعت یک اربو الان ساعت بازار رو امیلا بابا بیاری خوزی بود تاسو برای ماشی میدم ماشی بالا نمیتونه نفس رو زنگ خان برو نمراسه دیری آیه دای داپم برم بالا باید چون تازه ختنای بی خزا میخوان سکنن دای و دست خدا تمام آرش و عباس هم رد کنم جبران و نچی برشو این مدرسه عباس امایی برای ابدا تامر خاطه یا باشی چون ها بریم چی فتنه بینه خون تا خون چی فتنه برده سر بولویه پیاله داد زون خوب بخش نه شنگ بقیدم دردی که تا نون پزون تا برام باش که نداره آرش کفت پوشیری؟ باش تا زنگ دمشو ها؟ خب داشت ما هم رسینه نت بیدر بعد زومه زیر نقشن بجمع دستت و سید زومه نکه برد چون نرو بالا
دا کار نری؟ آرش برایم؟ بیا تا درست صف کنم. یواش برو تا في قلامة. وای دای هی زنگ بزنم باشه چش تو زیه بیره باش بازم بیا اما بز همه ماشی چی نبینیم در هم شدیم او دست ما بو خراب اتمی دستش بریم بیا چی برمو تا پشت منه زان خود بشمو نه چی میاد داده میتره زمان خود قهر مردان سر بوجوی او باید باشه تسعش باشه هفت تا داخل شد. این آرش نسته این ابا اون 12 تا دیگه هفت و دفتر و اینجا خلاصی قارنه قلا میگو قار باباش میگو زهر ما منش میگو ولش کن از خانه بیش دیگه چی؟ قلا ایگو قار باباش ایگو زهر ما ننش ایگو ولش کن از خونه بیرونش کن فهمیدی؟ رایسو چی اخران که بتاو بایا اما چیز نبیا اما پاشم اما بیارش نه رفت راوه نه اما انا خیلی جای برای شال دراز تا شیرا دراز تا شیراز ها من خیلی جای برای آسون ها من اونه والا تا برای اونه ایمان رای والا هم کاچ اما نبگو ایسمی برای چه خیلی دیر برای ها ایسمی سر بله تاسم نه ای وای بتصم برام تاسم نره ام کیلو بیام تو زونی تو زونی ما تیری خیلی پشتم عباس تعریف کن هر چی دونی به تعریف تا خسته نبا بوی و رچه بخوای بره این ترسیم برن بالا ماشی جونه یا ماش باش بره اجه تایی پیالا برو تابره مستاسیته کپاتم تابره مزور خدای مدیره درس دان و تعطیل کردن ماشی نشو اچه خدا بزرگی آی بمیدن تفش گوش تو بیچاره کسر زاران از زنی چی بدیم شما؟ کسر زاران زنی چی بدیم شما؟ اضافه جفت مردش یه چند روزی خیلی بریم سفر دیگه دوال خورده انگاری خسته انگاری آرات هستی باسی بینی از روز بریم سفر و آرزارات قضر انجا بیره بریم شما؟